الدرس الثاني: حروف الهجاء المركبة. ألف، لام ألف، لام ألف، باء ألف، لام ألف، لام، لام ألف، لام حاء، لام ألف، با لام با، كاف، كاف، كاف با، كاف با، كاف ألف، كاف ألف، با كاف تا، تا كاف ثا، با، تا، ثا، نون، يا، با ألف، نون ألف، تا ألف، يا ألف، ثاء ألف، با سين، ياسين، نون سين، تاسين، ثاسين، ثاجيم، تاحا، نون خا، ياحا، باجيم، ياميم، باميم، نون ميم، تاميم، ثاميم، بايا، يا، نون يا، تايا، ثايا، نون با لام، تا نون لام، بايا لام، يا تا لام، ثا لام، نون با نون، با نون نون، تا يا نون، يا تا نون، ثا نون، جيم، حا، خا، حاثا، خابا، جيمتا، تاحاتا، يا جيمبا، باخاتا، تا، ها، باتا، ياها، تاها، نون تا، ها، ياها با، باها ألف، باها ميم، دال، ذال، جيم دال، خا ذال، را، زا، جيم را، خا زا، را، زا، يا را، تازا، سين، شين، سين لام، شين لام، صاد، ضاد، طا، ضا، صاد با،
طابا ضاد ألف ظاء ألف عين غين همزة عين زا غين را صاد عين ضاد غين با عين دال دا غين ذال همزة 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 فا قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف فا لام يا فا ميم ميم حاميم لام ميم تاميم تاميم تا